بسم الله الرحمن الرحيم. فرونسي بخومي اني كوليج لو ريبرونو انوفو لا باج 63 فار ان ريسي ا بارتير دون بون ديسيني لو ريبرونو انوفو لا بتيت هيستوار دو لي بيل ايكوت تو فار ريستي بيان ساجمون ايسي سي فري بيل اون نو بو فريمون با تو بخوندر افيك نو اي بوي نو سورون دو روتور اون فان دابخي ميدي ا توت الور ريفوار بيل سي شاك فوا لا ميم شوز. Ça ne va pas, Bill? Non, ça ne va pas. Ils vont voir un meeting d'aviation, le vénard. Et naturellement, moi, je dois rester ici. J'enrage. Ils vont voir un meeting d'aviation, le vénard. Et naturellement, moi, je dois rester ici. J'enrage. Ils vont voir un meeting d'aviation. Et naturellement, moi, je dois rester ici. J'enrage. Tu trouves ça juste toi? Tu trouves ça juste toi? Bzz, bzz. J'ai jamais vu un meeting aérien. Dépêche-toi, dépêche-toi. Un rien plus tard. Tui, tui, tui. Et voici maintenant, en formation serrée, la patrouille des hirondelles accompagnée par des galopines piaf et Max les tourneaux. L'as des tourneaux en rasmote. L'as des tourneaux en rasmote. Voilà la petite histoire racontée par cette بوند ديسيني. إذن هذه القصة الصغيرة التي يرويها الشريط المرسوم. أفون دو نتعمل لي كيستيون سي دوسو نو برونو سي بتيت كيستيون. قبل التطرق للأسئلة الموجودة أسفله نأخذ هذه الأسئلة. لا بروميير كيستيون كومون سابيل لو بتي غارسون. كومون سابيل لو بتي غارسون. لو بتي غارسون كومون سابيل تيل. كومون سابيل لو بتي غارسون. Le petit garçon s'appelle Boule. Le petit garçon s'appelle Boule. Et le chien, c'est-à-dire, comment s'appelle le chien? Comment s'appelle le chien? Et le chien, welcome. Le petit garçon s'appelle Boule, le chien Bill. C'est-à-dire, le chien s'appelle Bill. C'est-à-dire, le chien s'appelle Bill. الطفل الصغير يسمى بول, الكلب بيل. المقصود أن الكلب يسمى بيل. Le petit garçon s'appelle Bull, le chien Bill. La question suivante, où vont le petit garçon et son père? أين يذهب الطفل وأبه? Où vont le petit garçon et son père? كما نقول هنا, أين يذهبان الطفل الصغير وأبه? Le petit garçon et son père vont à un meeting aérien. Le petit garçon et son père vont à un meeting aérien. Le petit garçon et son père vont à un meeting aérien. إذن الطفل الصغير وأباه يذهبان إلى حفل طيران أو إلى مشهد طيران أو كما عندنا هنا لقاء طيران. Après cela, emmènent-ils le chien? Est-ce que le petit garçon et son père emmènent avec eux le chien? Emmènent avec eux le chien. إذن هل الطفل الصغير وأباه أخذ معهما الكلب. Est-ce que le père et son petit garçon emmènent avec eux le chien? هل الأب وابنه الصغير أخذ معهما الكلب؟ Alors, emmènent-ils le chien? Emmènent-ils le chien? Emmènent-ils le chien? هل هما أخذ الكلب؟ La réponse sera, ils n'emmènent pas Bill. يعني أنهما لم يأخذ معهما الكلب. هما لم يأخذ معهما بيل. Alors, ils n'emmènent pas le chien. يعني أنهما لم يأخذ معهما الكلب. Et enfin, quelle est la réaction du chien? Quelle est la réaction du chien? ما هو رد فعل الكلب؟ La réponse sera, le chien est furieux. Le chien est furieux. نقول عن شخص مثلا بأنه furieux يعني أنه ساخط. في المؤنث نقول furieuse. المقصود ساخطة. إذن le chien est furieux. الكلب ساخط. يعني أنه لم يتقبل هذا الأمر. Pour l'instant, nous prenons les questions se trouvant ci-dessous. الآن نأخذ الأسئلة المتواجدة أسفله. Quelles sont les principales étapes de l'histoire racontées dans la bande dessinée ci-dessus? Quelles sont les principales étapes de l'histoire racontée dans la bande dessinée ci-dessus? ما هي المراحل الرئيسية من القصة
المروية في الشريط المرسوم أعلاه. إذا سنتكلموا على هذه الرسومات، تنسميوها كما قلنا شريط مرسوم. Quels sont les principales étapes de l'histoire racontée dans la bande dessinée ci-dessus? Quelles sont les principales étapes de l'histoire racontée dans la bande dessinée ci-dessus? ما هي المراحل الرئيسية للقصة المروية أعلى في الرسومات أعلى أو في الشريط المرسوم أعلى؟ تنتكلموا على les principales étapes، يعني المراحل الرئيسية. ما معنى هذا؟ طبعا تنتكلموا على القصة اللي تروات لنا من خلال هذا الرسوم، كان ممكن أنها تروى بطريقة أخرى. احنا طبعا تعرفنا على القصة من خلال هذه الرسومات. طبعا القصة كما شفنا خضرات واحد المراحل. إذا احنا ملي تنتكلموا على المراحل تنشوفوا باش بدات القصة وفين انتهت مرورا بمراحل أخرى. إذا هذا هو المقصود بلي زيتاب، أو كما عندنا هنا لي برانسيبال إيتاب، المراحل الرئيسية، بدون الدخول في التفاصيل بمعنى آخر. إذا ممكن أن نقول مثلا لي برانسيبال إيتاب دو ليستواسون، لي برانسيبال إيتاب دو ليستواسون. المراحل الرئيسية للقصة هي أولا أو أ، إذا غنبداو بالمرحلة الأولى. بول إي سون بار فون أن ميتين دافياسيون. إذا بول وأباه يذهبان إلى لقاء الطيران، إلى مشهد الطيران أو إلى حفل الطيران مثلا. إذا بول إي سون بار فون أن ميتين دافياسيون. إذا هذه هي المرحلة الأولى. Ils disent à Bill leur chien qu'ils ne l'emmènent pas avec eux. Ils disent à Bill leur chien qu'ils ne l'emmènent pas avec eux. هما قال لبيل كلبهما بأنهما لم يأخذاه معهما. هما قال لبيل الذي هو كلبهما qu'ils ne l'emmènent pas avec eux. بأنهما لم يأخذاه معهما. قالوا لي بأننا ما غندوكش معنا. إذا هما قالوا للكلب ديالهم لأننا ما غندوكش معنا. إذا هذه المرحلة الأولى، يعني أنهم غيمشيو لواحد الحفل ديال الطيران وخبروا الكلب ديالهم بأنهم ما غيدوش معاهم. إذا هذا هو المعنى ديال هاد العبارة الأولى، أو بمعنى آخر المرحلة الأولى. بول إي سون بار فون أن ميتين دافياسيون، إيل ديز أبيل لو شيان كيل نو لامين با أفيك أو. ثانيا المرحلة الثانية، بيل إي فيغيو. بيل اي فيغيو. بيل اي فيغيو يعني ان بيل كان ساخط. إن جامي في ان ميتين اغيان. اذا بيل كان ساخطا، الكلب كان ساخطا، هو لم يرى قط حفل طيران. بيل اي فيغيو إن جامي في ان ميتين اغيان. بيل اي فيغيو يعني ان بيل ساخط. إن جامي في ان ميتين اغيان، هو لم يرى قط حفل طيران. وكونسولي لو شيان، لتعزية الكلب. ما معنى التعزية؟ يعني أنك تتواسيه وتتحاول تنقص من الضغوطات اللي عنده، أنك تحاول تخفف عليه الألم بمعنى آخر، أو السخط في حالتنا مثلا. وكونسولي لو شيان، لتعزية الكلب والتخفيف عنه. ديزوازو يعني طيور، أمي دو بيل يعني أصدقاء بيل، لو غزاف إن سوربخيز يعني أنهم كما نقول أخفوا له مفاجأة. لو غزاف، غزاف المقصود به أنك تحتفظ به أو تستبقي شيئا، تتخلي واحد الحاجة. ملي تنقول بأنك تتريزيرفي واحد المكان، المقصود أنك تستبقيه إلى الوقت الذي تحتاجه فيه لوقت الحاجة. ملي تنتكلموا على أنك تتريزيرف واحد المكان، المقصود أنك تستبقيه وتحتفظ به لوقت الحاجة مثلا. إذا نتكلم عن ديزوازو طيور، أميدو بيل اللي هما أصدقاء بيل، لي غيزيرف أون سوربريز يعني أنهم يحتفظوا له بمفاجأة. لي زوازو أون بلاس لي زافيون إي فول كون دون زان ميتين أيغيان. الطيور عوضوا الطائرات، المقصود بأنهم فعلوا مثل الطائرات. افول نتكلم على فيرب فولي. افول نتكلم على فيرب فولي المقصود به طار، ويعني ايضا سرقه. اذا لي زوازو اون بلاس لي زافيون
أيضاً كومبوز أميتين أيضاً ثم أنهم طاروا نتكلم عن الطيور طاروا كما في حفل الطيران ثم أنهم طاروا كما في حفل الطيران إذن باش يفرحوا الكلب إذن هذه مراحل القصة كما رأينا في الشريط المرسوم إذن هذه أهم مراحل القصة التي يرويها الشريط المرسوم Pour la deuxième question, dans la septième vignette, qu'ont préparé les deux oiseaux. Sur la sébia, qu'ont préparé les deux oiseaux. Mada hayya'a at-ta'iran. Sur la sébia, mada hayya'a at-ta'iran. Comme on a dit dans le passé, qu'il y a un ta'iran dans le corps de la kelb, fashaïda soukht, hada al-akhir. Et donc, dans la septième vignette, qu'ont préparé les deux oiseaux. ماذا هيأ الطائران؟ دون ستيان فينات كون بخيباري لي دو زوازو إذن في الصورة السابعة ماذا هيأ الطائران؟ إذن لا غيبون سورا دون ستيان فينات لي دو زوازو كون بخيباري ميتين دافياسيون أو لي زوازو رمبلاس لي زافيون أو لي زوازو رمبلاس لي زافيون في الصورة السابعة الطائران هيأ حفل طيران حيث الطيور عوضت الطائرات حيث الطيور عوضت الطائرات في الصورة السابعة الطائران هيأ حفل طيران يعني أنهم جمعوا طيور الآخرين ونظموهم وجعلوا منهم بحال الطيارات ثم جعلوا هذه الطيور تفعل مثل الطائرات عند استعراضاتها إذن dans la septième vignette les deux oiseaux ont préparé un meeting d'aviation Ou les oiseaux en place, les avions. Tout le monde, à partir des informations fournies par les images et les dialogues, fait le récit de ce qui s'est passé. Et d'un طلاقا من المعلومات المعطات التي تعطيها الصور et les dialogues. ثم الحوارات fait le récit. Et عمل رواية قم برواية de ce qui s'est passé. لما حصل Fais le récit de ce qui s'est passé. قم برواية ما حصل. قم بحكاية ما حصل. بمعنى آخر قم برواية هذه القصة بطريقتك. إذن à partir des informations fournies par les images et les dialogues. انطلاقا من المعلومات fournies. كما نقول مموّنة. نتكلم على ذا فورنيغ. يعني أنك تمون. نتكلم عن المعلومات المموّنة المقصود المعطات par les images المعطات من طرف الصور et les dialogues ثم الحوارات et les dialogues المقصود الحوارات إذن طبعا رأينا الصور ورأينا حوارات أفادتنا بمعلومات إذن fais le récit de ce qui s'est passé إذن قم برواية ما حصل récit possible إذن نتكلم عن رواية ممكنة بول et son père vont à un meeting d'aviation. إذن بول وأباه يذهبان. بول et son père vont à un meeting d'aviation. بول وأباه يذهبان إلى استعراض الطيران. Ils disent à Bill, leur chien, هما قال لي بيل كلبهما qu'ils ne l'emmènent pas avec eux لأنهما لم يأخذاه معهما. بيل في la tête. بيل في la tête. كما لو نقول بأن بيل فعل الرأس ما معنى بيل في لا تيت عندما نتكلم عن فيغ لا تيت هذه عبارة طبعا عامية عندما نتكلم عن فيغ لا تيت نتكلم عن عبارة فاميلي المقصود بأنها كما لو نقول عامية المقصود بها هذه عبارة مونتخي دو مي كونتونتمون يعني أنك تظهر عدم الرضا تو انغيستون تو انغيستون كما لو نقول بأنك تبقى تماما سيلونسيو باسيف تو ان ريستون سيلونسيو باسيف تو ان ريستون سيلونسيو باسيف كما نقول بأنك تبقى بشكل تام صامت وبدون أن تدلي بجواب طبعا باسيف عند معاني أخرى منها أنك لا تشارك هذا هو المقصود بعبارة فير لا تيت المقصود بها كما قلنا مونتخي دو مي كونتونتمون Ton restant silencieux, passif. Et donc, comme on a, Bol et son père vont à un meeting d'aviation, ils disent à Bill, leur chien, qu'ils ne l'emmènent pas avec eux. Bill fait la tête,
طأطأ رأسه غاضبا كما نقول إلى فيريو يعني أنه كان ساخطا إن جامي في أميتين أيريان هو لم يرى قط استعراض طيران pour consoler le chien لتعزيه الكلب des oiseaux amis de Bill des oiseaux amis de Bill نتكلم عن طيور أصدقاء بيل الكلب لو ريزيرف اون سيربريز يعني أنهم احتفظوا له بمفاجأة لو ريزيرف اون سيربريز احتفظوا له بمفاجأة les oiseaux remplacent les avions et volent comme dans un meeting aérien les oiseaux remplacent les avions et volent comme dans un meeting aérien إذن الطيور عوضوا الطائرات ثم أنهم طاروا إفول ثم أنهم طاروا كوم دونزاميتين أيريان كما في استعراض الطيران كما في استعراض الطيران حتى يدخل السرور على الكلب وحتى لا يتركه ساخطا إذن هذا مجمل القصة نكتفي بهذا القدر حياكم الله وإلى لقاء قادم بإذن الله.